یار مئے زندگی۔ اے واجہ مئے ہائی سکول ایں تمپ ءِ۔ آ وقت ما وانتا ادا خشکی بیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماسٹرانی برکتا۔ الحمدللہ۔ اے جا مئے ہائی سکول ایں۔ الحمدللہ۔ گارڈن بنتا، گارڈن۔ باز ونتا تمپ ءِ مردماں چیزاں۔ جی، جی، واجہ پیداکاں۔ پیداکاں، واجہ مارا تواراں۔ نوں ما، نوں کماشیں، ما قیوم صاحب وشے واجہ جوڑے ڈڈے۔ جی۔ نوں ما کماشیں لالے۔ 2010 اے درمیان ما دا ونتا۔ دا ہچی نہ بوتا، سبز نہ بوتا۔ ماشاءاللہ۔ زبردستیں، کامیابی نی۔ اسکول گونڈو وانگا نوں چھٹی ٹیم ایں۔ ما اتکگیں۔ سنگتا چی حال ایں شمئے؟ شما چیچکو وانگا باریں حالاں دیے۔ دو نوا چون شما وانگ زانگ؟ زبردست ایں نا؟ ماشاءاللہ۔ اور بھائی، اے مئے گورنمنٹ بوائز ہائی سکول تمپیں، استاد ہمیشہ ساتھ ہوں، نہیں رہتے مگر منزل تک ضرور پہنچا دیتے۔ اچھا، استاد اور سڑک ہمیشہ ساتھ تو نہیں رہتے، مگر منزل تک ضرور پہنچا دیتے۔ واقعی، واقعی، گڈ، گڈ چیزے لکھتا واجہ۔ اور بس بارا ترینا تو کا۔ مئے مرچی پولیو میٹنگ اے بوتا، منا ہم دفتر کارے ہستا، بلے ما شما کو واجہان کرا کارے ہم ہستے، بلے من گو کہ شمارا یعنی پیش داراں اسکول ءِ نظارگاں، وقت ءِ زمانگ ءِ اسکول بوتگاں۔ اوڑے وقت زمانگ، اے مئے راہ بوتگاں، اے مئے چیز بوتگاں۔ اے وقتی اسکول ءِ حصہ آں۔ اے منی کلاس بوتا یار، آخری کلاس۔ اوف، او۔ احمد شپا ترا یاد ایں یار، اے مئے کلاس یار، اینو خلاص ختم ایں یار، مرچی ختم ایں یار۔ اے مئے کلاس بوتا یار۔ نوں نوکیں چیز داتا سرکار، آ دیما اسکول کتگاں، اے مئے وقتی بیتگاں۔ اوف، وقت، وقتی اسکول بیتگاں۔ نوں اے درو کینسل آں، نوں نوکیں کلاس ماشاءاللہ الحمدللہ داتگی۔ اے وقت زمانگے۔ زبردستیں یاد ایشانی گونا بے۔ زبردستیں یاد یار۔ ماشاءاللہ۔ اے تمپ ءِ جا ہائی سکول۔ زبردست۔ مرچی دل باز وش بیگا ما ادا ترگا۔ نوں نیو، نیو کلاس لگا، نیو چیز اللہ داتا۔ اور ما اتکی مرچی، مرچی مئے پولیو میٹنگ ہستیں وہ اسکول ءَ۔ ما اتکی نی ما سیدھا دفتر ءَ روگا آں۔ اسٹاف روم، آفس روم، یا وقتے من آیگ ترستا، نوں ما آزاد آں۔ ماشاءاللہ۔ مرچی جا اے مئے واجہ رفیق صاحب ایں، یعنی واجہ رفیق صاحب ایں، یعنی ما ادا آیگ آبری کسانی ہمارا ترستا، بلے اے مئے استاد بوتا، شی ہمارا کدی یعنی اے احساس نہ فرمائینتا کہ یعنی شما مئے اسٹوڈنٹ ایں و ما شمئے استاد ایں۔ یعنی انچیں نارملیں اندازے ہمارا گوں پیش اتکا واجہ رفیق صاحب اور مئے اسٹاف ایں اور اے مئے ماشاءاللہ ناکو صالح گپاں اور واجہ مختار صاحب، یعنی اشی دلا چہ احترام ایں، ہر ٹیم ءَ تا ما بمریں برویں تا اے واجہ ہمارا باز خدمت کتا۔ اور اے واجہ مئے ڈاکٹر صاحب، ماسٹر صاحب مئے تمپ ءِ، اور اے واجہ ادرو اسٹاف اے نشتہ ماشاءاللہ۔ مرچی 10 سال، 5 سال بعد ما اتکیں وتی اسٹاف ءَ وتی واجہانی کشا نشتیں۔ مارا بازی چیزے وشی بیتی۔ اور سلامت بات مدام۔ ایشانی بلاہیں خدمتی تمپ ءِ توکا بلاہیں خدمتی بوتا۔ اے اسٹاف ءِ بلاہیں خدمتی۔ اے ہستیں کہ منا اور اے مئے ڈرائنگ ٹیچر، مئے واجہ، مئے بلاہیں خدمتی بوتا اے واجہ۔ بلاہیں مہربانی مردم بوتا۔ اور مارا ڈرائنگ سکھتا ہر ٹیم ءَ۔ یعنی اللہ سلامت۔ واجہ تو وش جوڑ ئے۔ اللہ تو وش۔ جی۔ اور ما مرچی آتکگیں پدا شمارا اسپتال ہم ترینی، تمپے یعنی تمپے خوبصورتی ہم شمارا پیش داری۔ مرچی تمپے اسپتال ہم بچارے۔ چہ شوق شوقیں، ڈولداریں ماشاءاللہ۔ اور ساجد جان ایں، ساجد پل ایں۔ ساجد جان، واجہ تو وشے، جوڑے، ڈڈے، وشے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکر ایں واجہ۔ اللہ احسان۔ واجہ ما ویڈیو بنائیں کنش خوبصورتیا، خوبصورتیا واجہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے واجہ مئے تمپے ہاسپٹل ایں، ماشاءاللہ۔ اے ڈاکٹر آفیس ایں، مرچی ما اتکیں پولیو سے، اے واجہ ڈاکٹر آفیس ایں۔ اور اے مئے اسٹاف ایں، اے مئے اسٹور ایں، اور اے مئے ایکسرا روم ایں۔ اے اور اے مئے سہولت ایں ماشاءاللہ۔ سلامت بات۔ اگر بجلی مہ بی، انشاءاللہ درستیں سسٹم کلیئر ایں، بیٹری سسٹم۔ اور ما آتکیں واجہ ڈاکٹر ناصر صاحب ءِ کمرہ ءَ، ادا ڈاکٹر یعنی مریضاں چاریتیں، تو ما آئی گونا کمکے گپ کو نشتیں۔ اور اے مئے تمپے گپ آئیتے ہمے وڑا واجہ ناصر صاحب ہم دا ما ملاقاتی کو گوں۔ اور بالکل آپ نظام چلگائیں۔ اور اے ڈرگ سینٹر ایں، تمپے ڈرگ سینٹر۔ ادا یعنی ہیرونیانی نشئی حالت مردمانی علاج بیگائیں۔ اور نوکیں ہم تعمیرات ہم بیگائیں۔ الحمدللہ۔ آبادی انشاءاللہ شریں وڑیا کیتیں۔ اور اے واجہ مئے انشاءاللہ ترتیبی ما شمارا پیش دار۔ بہرحال مئے گوشن ہمیش ایں کہ وتی راج ءِ، وتی قوم ءِ واسطہ ہر وقت کاری بکنے، شریں خیر کار۔ ہر کجا ءَ وتی خیال ءَ بدارے گوں، منی چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے۔ انشاءاللہ منی دست ءَ بیتی، ما انشاءاللہ شمارا تمپا چہ ہر وقت اپڈیٹ کناں۔ اللہ میارے۔